السلام عليڪم ناظرين آواز نيوز سان گڏ آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. سپريم ڪورٽ سينيٽ چونڊن ۾ شو آف هينڊ جي اجازت ڏني ته هو اهو انقلابي قدم هوندو نه ته ساڳي پگهار تي ڪم ڪنداسين، سينيٽ جي چونڊن دوران ووٽ وڪرو ٿيندا آهن، شو آف هينڊ سان سينيٽ اليڪشن ۾ ڌانڌلي واري واويلا ختم ٿي ويندي، ان جو ڪريڊٽ به وزيراعظم عمران خان نه ويندو، وفاقي گهرو وزير شيخ رشيد جون اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهيون. شهيد بينظير ڀٽو جي ورسي واري جلسي ۾ پي ڊي ايم قيادت کي شرڪت جي دعوت ڏني آهي، ڳڙهي خدا بخش ۾ رٿيل 27 ڊسمبر واري جلسي ۾ عوام ڀرپور شرڪت ڪندو، نيازي حڪومت قوم کي مايوس ڪري ڇڏيو آهي، پي ڊي ايم جي ڪامياب جلسن اثر ڏيکاريو آهي، پي پي سنڌ جي صدر نثار کوڙو جي ڪراچي ۾ پريس ڪانفرنس. ملڪ ۾ ڪورونا وائرس جا ماڻهن مٿان حملا جاري، ملڪ ۾ وڌيڪ 71 مريض فوت ٿي ويا، فوتين جو انگ وڌي 9080 ٿي ويو، اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران 2545 نوان ڪيس ظاهر، متاثرن جو مجموعي انگ 4,48,522 ٿي ويو، 2005 مريضن جي حالت ڳڻتي جوڳي، 3,96,591 مريض وائرس کي شڪست ڏئي صحتياب ٿي ويا. سنڌ جي ناليواري اديب، ليکڪ ۽ محقق ڊاڪٽر ڪمال ڄامڙو جي جنازي نماز ڪراچي جي سچل ڳوٺ واري علائقي ۾ بينظير ڀٽو لائبريري جي گرائونڊ تي ادا ڪئي وئي. جنازي نماز ۾ اديبن، شاعرن، ليکڪن، قومپرست اڳواڻن، سياسي سماجي اڳواڻن، مٽن مائٽن ۽ علائقي واسين جي وڏي انگ ۾ شرڪت، لاڏاڻي تي سڄي سنڌ سوڳوار. ڊاڪٽر ڪمال ڄامڙو گذريل ڏينهن ڊينگي بخار سبب سول اسپتال ڪراچي ۾ دم ڏنو هو، سنڌي ادبي سنگت پاران ٽي ڏينهن سوڳ جو اعلان. حيدرآباد ۾ گذريل 24 ڪلاڪن دوران ڪورونا وگهي وڌيڪ ٻه مريض فوت، حياتيون وڃائيندڙن جو انگ 168 ٿي ويو، حيدرآباد ضلعي ۾ ڪورونا جا 52 نوان ڪيس ظاهر، متاثرن جو انگ 8510 ٿي ويو، خيرپور ۾ نرس ڪورونا وگهي فوت ٿي وئي، ٽنڊو محمد خان ضلعي ۾ ڪورونا جا ست نوان ڪيس ظاهر، ڪورونا متاثرن جو انگ 196 ٿي ويو. لاڙڪاڻو جي وي آء پي روڊ تي هٿياربندن جي فائرنگ ۾ گوليون لڳڻ سبب 40 ڄڻن جو امان الله ابڙو مارجي ويو. پوليس جو چوڻ آهي ته جوابدارن پراڻي دشمني تان امان الله ابڙو کي ماريو آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. تنگواڻي ويجهو ڳوٺ کنڊو نندواڻي وٽ مزدا ۽ موٽرسائيڪل ۾ ٽڪر، نوجوان حيات جعفري فوت ٿي ويو، ٻه نينگر زخمي، مديجي لڳ چنگچي رڪشا ۽ لوڊر رڪشا ۾ ٽڪر، ٽن عورتن ۽ ٻن ٻارن سميت ست ڄڻا زخمي، نوري آباد ڀرسان ڪار جو ٽرالر کي ٽڪر، پنج ڄڻا زخمي، اسپتال منتقل. سانگهڙ ڀرسان ورڪشاپ واري علائقي ۾ بجلي جي پول مان ڪرنٽ لڳڻ سبب نينگر فوت ٿي ويو، فوتي جي سڃاڻپ 14 ورهين جي غلام مصطفيٰ ڳاهو طور ٿي. عمرڪوٽ ويجهو بجير برادري ۾ جهيڙي دوران زخمي ٿيل چندڻو بجير زخمن جي سٽ نه سهندي حيدرآباد اسپتال ۾ فوت ٿي ويو، نوجوان جي وارثن پاران الله والا چوڪ تي لاش رکي ڌرڻو، جوابدار گرفتار ڪرڻ جو مطالبو. خيرپور ويجهو ڳوٺ شمن شيخ جي رهواسڻ شيربانو کي پوليس بازياب ڪرائي ورتو، عورت الزام مڙهيو آهي ته جوابدار علي محمد باندي بڻائي ٽن مهينن تائين زيادتي ڪندو رهيو، جوابدار خلاف قانوني ڪارروائي ڪري انصاف فراهم ڪيو وڃي. ۽ نيوزيلينڊ خلاف ٽي 20 سيريز جي پهرين ميچ لاء پاڪستان جي 15 رڪني ٽيم جو اعلان ڪيو ويو، شاداب خان ٽيم جي قيادت ڪندو، ميچ سڀاڻي ايڊن پارڪ آڪلينڊ ۾ کيڏي ويندي.